پيارا ٻارو، باجي گلبانو جي طرفان توهان سڀني کي ڀليڪار. توهان ٻڌي رهيا آهيو دلچسپ آکاڻيون. اچو ته اڄ جي آکاڻي ٻڌون ۽ لطف اندوز ٿيون. منهنجا والدين الڳ ٿي چڪا آهن. اهو هڪ شاندار راند هئي. اسان سوالن جو مقابلو کٽي وياسين. واهه! ٻار خوش هئا جڏهن انهن نوجوانن جي گروپ کي خدا حافظ چيو پر اسٽيفي خوش نه هئي. اسٽيفي، ڇا تو کي ڪا مسئلو آهي؟ تون ڪجهه وقت کان الڳ لڳي رهي آهين. ڇا تون ٺيڪ آهين؟ سڀ ڪجهه ختم ٿي ويو آهي. منهنجو پيء هاڻي اسان سان گڏ نه آهي. هو پري هليا ويا آهن. اڪيلا. مون کي ۽ منهنجي ڀيڻ کي نه وٺي ويا. منهنجي ماء چوندي آهي ته انهن جو ڪنهن ٻي عورت سان تعلق آهي. هو ان کي اسان کان وڌيڪ پيار ڪن ٿا. اهو ته توکي تمام گهڻي تڪليف ڏيندڙ ڳالهه هوندي. مون کي خبر آهي ته ڪهڙي حالت ٿئي ٿي جڏهن ماء پيء الڳ ٿي وڃن ٿا. هو جڏهن کان اسان کي ڇڏي ويا آهن، سڀ ڪجهه ڏاڍو سڃو لڳي رهيو آهي. ۽ تون پاڻ کي اڪيلو محسوس ڪندي آهين، ڪندي آهين نه؟ مان ان عورت سان نفرت ڪيان ٿي. هو منهنجي پيء کي پري وٺي وئي. ڇا توکي لڳي ٿو ته هو ڪڏهن اسان وٽ واپس ويندا؟ ڇا يسوع سڀ ڪجهه پهرين وانگر نٿو ڪري سگهي؟ مون کي پڪو يقين آهي ته هو ڪري سگهي ٿو اسٽيفي. هو چاهي ٿو ته هر خاندان ترقي ڪري. هو اهو الڳ ٿيڻ پسند نٿو ڪري. پر هڪ مسئلو آهي. ڪهڙو مسئلو؟ ماڻهو سندس مسئلو آهن. ماڻهو اهو ڪرڻ نه چاهيندا آهن جيڪو هو انهن کي ڪرڻ لاء چوي ٿو. هو پنهنجي مرضي جو رستو اختيار ڪرڻ چاهيندا آهن ۽ طلاق وٺڻ چاهيندا آهن. جڏهن به ائين ٿئي ٿو ته ٻارن کي تمام گهڻي مشڪل کي منهن ڏيڻ پوي ٿو ۽ اهو گهرو زخم ڏئي ويندو آهي. منهنجي خواهش آهي ته منهنجو پيء واپس اچي وڃي ۽ سڀ ڪجهه پهريون وانگر ٿي وڃي. مان انهي لاء دعا ڪنديس ۽ مون کي خبر آهي ته يسوع به ائين چاهيندو آهي. پر جيڪڏهن ان کان سوا به ڪجهه اهڙو ٿئي ته هي ڄاڻي وٺي ته هو سڀ زخم ٺيڪ ڪري سگهي ٿو اسٽيفي، هن ۾ گهڻو وقت لڳي سگهي ٿو ۽ اڪثر زخم وري ٻيهر تازا ٿي ويندا آهن. جڏهن به مان پنهنجي پيء بابت سوچان ٿي ته مون کي هميشه روئڻ ايندو آهي. مان اهو سمجهي سگهان ٿي. يسوع توکي آيت ذريعي تسلي ڏيڻ چاهي ٿو. جيڪا هن ڪارڊ تي لکيل آهي. مهرباني ڪري ان کي پڙهه. منهنجا ماء پيء مون کي ڇڏي ڏين، پر خداوند مون کي قبول ڪندو. ماڻهو اسان کي مايوس ڪندا ۽ ڇڏي ڏيندا آهن، پر يسوع ڪڏهن به ائين نه ڪندو. تون هن سامهون روئي سگهين ٿي ۽ پنهنجو دل ان جي اڳيان خالي ڪري سگهين ٿي. هو هميشه توسان تمام گهڻو ويجهو آهي. ڪارڊ توکي ان جي ياد ڏياريندو رهندو، انهي لاء مان اهو توکي ڏئي رهي آهيان. مهرباني. ڇا مان ٻي ڀيري تو سان ان بابت ڳالهه ڪري سگهان ٿي ڪڏهن ڪڏهن؟ ڇو نه، مان هميشه تو لاء وقت ڪڍيندس اسٽيفي. هاڻي مون کي وڃڻو پوندو. خدا حافظ. خدا حافظ، وري ملنداسون. تون مون کي لکي به موڪلي سگهين ٿي. ٺيڪ آهي ٻارو، هاڻي باجي گل بانو کي اجازت ڏيو. خدا حافظ.